السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ امید تساں سب ٹھیک ہوسو۔ تے بسم اللہ پڑھ کے تے اڄ دی مزیدار تے نئی ویڈیو کریندے پئے سٹارٹ۔ تے دوستو، میں ہاں محمد عظیم، تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل محمد عظیم .5۔ تے دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے اساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن کوں آن کر ݙیو تاکہ اساݙی آوݨ والی نئی ویڈیو تساں تے آسانی نال پہنچ ونڄے۔ تے اڄ دی مزیدار تے نئی ویڈیو کریندے پئے سٹارٹ۔ دوستو، ایں ٹائم پئے تقریباً 3:30 دا ہے۔ اڄ کافی ساری، کل پرسوں کافی ساری گرمی جیکا پوندی پئی ہے۔ ایں ٹائم we کافی گرمی ہے۔ اے سامݨے آسمان تے ݙیکھ سڳدے ہو، ہلکے ہلکے بادل ہن۔ باقی اڄ ہوا وی کائنی پئی چلدی ہے۔ کافی گرمی ہے اڄ وی۔ باقی دوستو، سامݨے ݙیکھ سڳدے ہو، ساݙی جیکا زبون اے کافی زمین سک ڳئی ہے، انہاں کوں پاݨی دی ضرورت ہے۔ اڄ تے پاݨی کون لیسوں، انشاءاللہ کل انہاں کوں پاݨی لیسوں۔ کیونکہ ہݨ کافی ساری گرمی پوندی پئی تے زمین تکڑی سکی ویندی ہے۔ باقی دوستو، اڄ کل میں اپݨی تمام گھݨی ویڈیو لیٹ پیا سٹارٹ کریندا ہاں، کیوں جو اوندی وجہ اے ہے تاں صبح دا میݙے ہوندن پیپر تقریباً 9 کنوں 12 تائیں، تے یعنی 3 کلاک کھن اساں پیپر کوں پڑھیندے سے، اتھائیں جیکو ہے سو متھا پئے کھپیندے سے، سر چ درد پیا ویندے، تاں اوندے کرے آندے سے گھر، 1 کلاک کھن نیند پوری کریندے سے۔ ائیں کجھ آرام کرن سے، انہیں کر پچھے ہی سامݨے اتے سے، ائیں ویڈیو جیکو ہے سو کجھ بݨاوݨ نکلدے سے۔ بس باقی ترے پیپر رہ ڳئے نے، انشاءاللہ اوہ جیکو سو ٹرینی انہاں دا اساں ݙے چھوڑیسوں، پچھے فارغ تھیسوں۔ پچھے اتھوں جیکو اساں کوں میں ویڈیو کجھ لمبیاں کر ݙیکھیساں، کیوں جو ہالے شارٹ شارٹ پیا بݨیندا ہاں، 3 منٹ کھن ویڈیو مس پئی تھیندی ہے۔ پچھے انشاءاللہ سٹھا ولاگ سٹھا اڳتے چاسوں۔ تے تساں کوں میری سپورٹ کرݨی ہے، میرے چینل کوں سبسکرائب کرݨا ہے، بیل آئیکن کوں آن کرݨا ہے، لائک کرݨا ہے، کمنٹ اپݨی رائے ضرور ݙیسو۔ باقی دوستو، تساں ݙیکھ سڳدے ہو سو ساݙے ہمسائیں دا اے، ساݙے ہمسائیں دے جیکے ہن سو واہݨ کپاس دا فصل ہے۔ تے اے پاݨی اپݨا لا ڳئن، لیکن انہیں دا ایں ٹائم سک ڳئے۔ اے کل پاݨی لائے انہیں، کل انہیں صبح تے پاݨی لائے، ائیں ایمن اڄ جیکو ہے سو جا گرمی پئی ہے، دھپ لڳی ہے تے ول سک ڳئن۔ باقی دوستو، ایں ٹائم میں سارے اپݨے مال ڈنگر کوں ٻاہر کڈھ کے تے جگہ تے ٻدھ ݙتے۔ ایں ٹائم اساں ڄلدے پئے سے بوہ چاوݨ۔ باقی دوستو، ایں ٹائم بہت ہی آؤٹ کلاس موسم بݨ ڳئے۔ سامݨے ݙیکھ سڳدے ہو، سورج بڑا ہی ہلکا ہلکا نظر پیا آندے، چاریں طرف بادل آ ڳئے۔ باقی تساں اے ݙیکھو، ایمن دا موسم ول، ایمن ٹائم پیا تھیندے وے 4:30 دا۔ ایں ٹائم اساں اتھیں ڄلدے پئے سے تے مال ڈنگر دے لا بوہ چاوݨ، بوہ چا کے توں گھاتوں پچھے ول جیکو کم کار ہوسی او کریسوں۔ اے سامݨے ساݙی بوہ دی دھڑ ہے۔ باقی اے ݙیکھدے ہو ماشاءاللہ، اے تر و تازے لڳے پئے تھے ایں ٹائم۔ اے کھرے کافی ڈھکا ہے۔ تساں بوہ چا گھنو۔ تے دوستو، ایں ٹائم اساں اے بوہ دا جو کجھ ہے ڳٹو بھر گھدے تے مانجا اساں ڄلدے پئے سے گھر ݙے، ڄل کے گھتیندے پئے سے مال کوں۔ تے دوستو، ایں ٹائم اساں ڄلدے پئے سے اپݨی زمین تے، کیوں جو اݙے جو کوئی اساݙے پاس، جو اساݙے نال ہمسایاں دی زمین ہے، تے انہیں اپݨی کہاݨی کاہی ہے، تے کہیں چھوٹے چھوٹے گاؤں دے ٻال جیکے ہن سو مال چھوڑی کھڑے ہوندے نے۔ مال چھوڑی کھڑے ہوندے ہن، تے اتھائیں جیکو اساں ڄل کے تے ݙیکھدے پئے سے انہاں کوں، انہاں کوں بھلا مار کے پاسا کرواوݨ۔ تے دوستو، ایں ٹائم اساں ڄلدے پئے سے ول سامݨے جیکو ہے سو، جتھوں اساں اپݨے گاؤں کوں تقریباً 1 کلومیٹر دور تے ساݙا اسٹاپ، اتھے اکثر کر بساں وی جان۔ ائیں جیکو گاؤں دے تھوڑے گھݨے لوگ ہوندے نے، ساݙے گاؤں دے یا ساݙے گاؤں دے نال دے گاؤں دے لوگ کافی سارے موٹر سائیکل اڄ کل تھی ڳئے، جتھاں موٹر سائیکل کونی ہوندیاں ہن، اوں ٹائم تے بساں چلدیاں ہن، ہݨ وی بساں چلدیاں ہن، تیں ٹائم تے بساں چلدیاں ہن، تو اتھاں سارے ویندے ہن شہر۔ تو اݙوں سودا سٹ گھندے سے، تے ڄل کے تے سودا سٹ گھندے سے۔ باقاعدہ کوشش دے نال۔ باقی دوستو، اتھاں ساݙے کماند۔ اے ݙیکھو، چارے سڄے سارے ٻنے نال وائر وچھی پئے تھے۔ اے ݙیکھو، ہاری جیکو اسے اتھاں موٹر وائر ہن، تے اتھاں ٹرانسفارمر تے اتھاں بجلی تے سڄا سسٹم نے اتھاں۔ باقی دوستو، اڄ دا ماحول تساں چیک کر سڳدے ہو سو۔ تے دوستو، ایں ٹائم جیکو ہے سو میں گھر دا سودا سرف سب گھن آیا ہاں، تے ایں ٹائم میں کافی ٹائم تھی ڳئے تے اڄ دی ویڈیو کریندے پئے سے اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی اڄ دی ویڈیو تساں کوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو تساں کوں اچھی لڳی، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں آن کریسو تاکہ ساݙے آوݨ والی نویں ویڈیو تساں تائیں آسانی نال پہنچ ونڄے۔ لائک، کمنٹ، شیئر لازمی کریسو، اپݨے کمنٹ چ رائے لازمی ݙیسو۔ تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو تے، اس تائیں اللہ حافظ۔